پیر مشتاق شاہ جی، پیر حامد شاہ جی، ملک صاحب قبلا، پاک محمد دی دھی مینوں ملک دا ذاکر بنایا باو جی، اور اس قصیدے دے شعر تے لگی مہر اور میری پہچان بنیا۔ پھر حالات و واقعات کچھ ایسے ہو گئے کہ میں بالکل اپنا رستہ ہی تبدیل کر لیا۔ تو اتنے بڑے اجتماع ملک دے پاکستان دے عزادار اور سارے دی نمائندگی، تو سب دا حکم ہے بے بہا کہ ایک سطر ضرور سنا دیو، تو چلو وہ پرانا قصیدہ یاد تازہ ہو جائے تو اینا نوجوانا دے ہاتھ کھل جان۔ اگر اجازت دیو تو ہس کے آنکھوں تو میں ایک شعر پڑھا۔ بندہ بڑ بندہ بندہ بڑ جا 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 بندہ بڑ بندہ بندہ بڑ جا۔ عمر بھی بے شک کراچی جلوس شہرن کرا، بے شک کربلا کا ہمیشہ جلوس دھماکے کرا، لیکن میں نے علم عباس کی قسم حسین دے زدار اکبر دے ماتمی تیرے نے پایا نہیں مکھڑے، اس واسطے میں میرے محمد تے نمائندہ حسین بن کے تیرے نے ایک سلا نیک مشورہ دے کے پیا دے بندہ بن بندہ حسنین دے بابے دا کھاندے خوش ہو کے بولے حیدری۔ آؤ میں بزم ذاکر وچ بہت چھوٹا جا ذاکر، میں خود ازادار ہاں خود ماتمیاں تے بعد چھوٹا جا ذاکر وی، میں نوکری کردا بندہ میاں جی وی کھانا جے ایڈے وڈے مجمع وچ کہ کیڈا دلیر ہو آدمی جڑا ایڈا وڈا شیر پچا کے تے اون جی گھر ٹر جاوے، لیکن تو جان علما والا عباس جانے قائم دی کچہری غازی دا پارا۔ او کچھ پرانی گل ذرا ذہن وچ رپیٹ کرو، او لال مسجد علی کیمرے دا منہ میرے والے پاسے، تھانوں کا دی سوڑے کو تھوڑی جی ہوں ہاں کرو یار، اے فرنٹ سیٹ والے، او لال مسجد والا واقعہ ہو گیا نا جی میرے پاس، لکھا بھائی بندہ بن بندہ بندہ بن جا، قرآن دی قسم دیوارا نہ بولن تے بھیرے والے دی دعا کیوں ہے، تو چپ آزما میں سیدہ دے پتران دی لگی ہوئی مہر آزما، دل بولے تے بول میں سلام کر لگا، بندہ بن بندہ بندہ بن جا، جتنی داد دیو گے تھوڑی میں منظر کے شکار کے تگل کری پیا دا بور کا پا کے مولا جا مسیح کو نکلیا۔ جندہ ہاتھ نہ لے انہا کیوں نہیں اٹھیا یار، ہاتھ بلند کرو سارے بولو ہے مہربانی کر دے صاحب جاتا شوکت جھولی پھیلاؤ تے میں مہر علی شطر تینو ہدیہ کرا، اتنا بول اتنا تیرا دل بولے میں گل کری پیا دم پور کا پا کے مولا جا مسیح تو نکلیا، پور کا پا کے مولا جا مسیح تو نکلیا، پور کا پا کے مولا جا مسیح تو نکلیا، پور کا پا کے مولا جا مسیح تو نکلیا، پور کا پا کے مولا جا مسیح تو نکلیا، پور کا ساتھ جو ہے
ساتھ دیو سارے تے میں شیر وہ پڑھا جڑا میں بہت تھوڑا پڑھیا. نہیں یار انج نہیں نا بھائی, بول کے دسو نا, ہاتھ بلند کر کے بولو علی لال کل نور. میرے پاس لکھے بھائی آؤ قرآن کی قسم ہے جی, میں بسم اللہ کرا, میں سطر پڑھا علی علیہ سن کے زمین تے قرار نہ پاوے, لیکن تو جان جی میں شیر اگلا پڑھنا تو پھر یہ پڑھاں گا, یہ چنگا سنے ہونے تو پھر میں شیر رپیٹ کر دیاں گا. میرے پاس لکھا ہے تے گل کری پیا دا بابا زبردستی میرے پلے